دادی، میکی ڈر لگنا پیا، میں تساں نے آخنے پر تاں جلی ٹھیاں، لیکن چاچی ہے نا، مہماناں نے سامنے پوڑی تاں میکی کٹن لی پین۔ لیکن میں جانی ہاں چاچی کی، پھر جائی تاں دسنی ہاں میں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، چنے نا ٹکڑا، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت خوبصورت تساں نی بچی تاں ماشاءاللہ بہت خوبصورت ہے، پہلی نظر ہی میکی پسند آئی ٹھی۔ نہیں، نہیں، تساں غلط سمجھنے پے ہو۔ نہیں، نہیں، اس کیا غلط سمجھنے پے ہاں؟ اے اوہے بچی ہے نا، جیڑی کچن وچ کھانا بنانی پئی سی۔ جسلے میں آئی سی نا، میں تھوڑی جی شیشے نے وچوں اندر نظر ماری سی تے کچن وچ کھانا بنانی سی۔ تساں آخنے سو کھانا ماڑی بیٹی بنایا، تے ظاہری گل ہے پھر اے تساں نی بیٹی ہے نا۔ ماشاءاللہ، میکی تاں پہلی نظر کڑی پسند ہے۔ ہاں بیٹا، توکی پسند ہے؟ جی جی اماں، میکی بھی بہت پسند ہے، میکی بھی کوئی اعتراض نہیں۔ اگر تس جانا تاں پھر تساں نا کم جانا، اگر پھر تکی کنو جس طرح تساں کی مناسب لگنا۔ بھینے، اساں کی رشتے تو کوئی اعتراض نہیں، اساں کی رشتے تو کوئی مسئلہ نہیں۔ تس اساں کی جڑا ہے نا شادی نی ڈیٹ دیو، اساں کی کڑی تساں نی بہت پیاری لگی۔ آ بچے، آ ماڑے کول بو، ادھر آ، ماشاءاللہ بہت پیاری بچی ہے، بہت پیاری بچی۔ آئے ہائے، تس سمجھنے کوئی نہ، اے ماڑی بچی نہیں، اے ساڑی نوکرانی ہے۔ اے اساں گھر ملازمہ رکھی وی، تے ماڑی بچی تالے ہن آئی سی۔ ہاں، تو کیا مسئلہ آیا؟ کیا مسئلہ آیا؟ کیاں فٹافٹ نسنی آئی ہے تھا؟ ہاں جی، دسو۔ او نا، دادی نی طبیعت بہت زیادہ خراب ہوئی نی۔ دادی نے پیٹا وچ بہت زیادہ درد ہے۔ او آنے کہ جڑا نا چاچی تے چاچو کی بلائی تا آن۔ اچھا، تس ماڑے نال جلو، انہاں نی طبیعت نہیں سنبھلنی پئی۔ جلدی آئی جایا، میں ذرا دادی نے کول جلی، انہاں کی پانی گرم کری نا، تے اس نے وچ موٹی الاچی پائی تے دین لگی ہاں۔ تس ذرا جلدی اچھا ہے، اچھا؟ اچھا، چل جل، میں اچھنی پئی ہاں، تو جل اندر۔ بچے، کھانا تو بنایا سی؟ بہت پیارا ماشاءاللہ کھانا بنایا سی، بہت پیارا۔ تے جس لے اس جاساں نا، ذرا میکی ملیاں، اچھا؟ میکی لازمی ملیاں، میں توکی کوئی شے دئی تے جاساں۔ بہت پیارا کھانا تو بنایا سا، بہت مزہ آیا۔ میں ایہا جا کھانا کدے زندگی وچ نہیں کھادا، جس طرح نا کھانا تو اساں کی کھلایا۔ بہت پیارا ماشاءاللہ کھانا تو بنایا سا، بہت پیارا۔ تے تساں پر بھی بہت خوشی ہوئی کہ تساں اپنی نوکرانی کی بھی بچی آخنے ہو، ہیں؟ کہ اساں نی بچی کھانا بنایا، ماشاءاللہ، ماشاءاللہ، اتنا خوش اخلاق گھر، اتھے اساں اپنے بیٹے نا رشتہ کیاں نہ کرساں۔ چلو تساں اپنی بچی سکینہ کی بلاؤ، تے پھر اساں ذرا اس کی بھی تکی کناں۔ نہ، نہ، میں کدے فرق ہی نہیں کیتا، میں کدے سمجھیا ہی نہیں اے ساڑی نوکرانی ہے۔ اے نکی جی سی نا، اس نے ماں پیو اتھے سٹی تے گئے اٹھی سن۔ او بھی جڑا ہے نا، اساں نے ملازم سن۔ خاندانی جڑا نا اساں نے نوکر ہن، تے اس نے ماں پیو جڑے نا اساں نے ملازم سن، تے اس کی پھر اساں کول چھوڑی تے گئے اٹھی سن، آپے فوت ہوئی گئے، تے اس کی پھر اساں کول چھوڑی تے گئے اٹھی سختی کی۔ تے او پھر نا بس سمجھی کنو کہ میں پھر اس کی پالیا، اس کی پھر اتھے ہی ماڑے کول ہی کم شم کرن پئی، پڑھایا لکھایا، اس نال انگلش بولو، اتنی پیاری ہے انگلش بولنی۔ تے پھر اساں کول ہی ملازمت کرن لی پئی، تے میں چلو اس نے ماؤ پیو اساں نا قرضہ بھی دینا سی، تے او پھر قرضہ بھی لوانی پئی، تے نال اتھے کم بھی کرنی پئی۔ تے باقی چلو میں بلانی ہاں سکینہ کی۔ سکینہ، چل تو جائے۔ سکینہ، ادھر آ بیٹا۔ یہ جی قسمت یا ماڑی ہے، ہر بندے نے اگا چاچی میکی نوکر آخنی، ہر بندے نے اگا چاچی میکی نوکر آخنی۔ اج ماڑے امی ابو زندہ ہونے تاں میکی یہ نوکر آخنی ہے ساریاں نے سامنے۔ جڑا بندہ اچھنا اسے کی دسنے پے کہ نوکرانی ہے اساں نی، حالانکہ میں اس گھرے نی مالکن ہاں۔ جتنا انہاں نا حق ہے اتنا ماڑا بھی حق ہے، لیکن ہر بندے اگے میکی نوکرانی آخنے۔ کیا مسئلہ ہے تساں دوواں دادی پوتری کی، ہیں؟ تو کیاں نسنی آئی ایں کڑیے؟ تو کی جدوں میں منع کیتا سا مہماناں نے اگے تو نہیں اچھنا، تاں تو ڈینے کیاں نسنی آئی ایں اس کمرے نے وچ؟ دل کرنا تہاڑے سراں نے وچ کوئی شے میں چائی تاں ٹھوکاں، ہیں؟ تاں تساں کی کیا مسئلہ ہے؟ تساں کی 2 منٹ صبر نہیں سا ہونا؟ ماڑے پیٹا کی چنڈ نکلنی پئی، اتنا میکی درد آ، میکی ڈاکٹرا نے کھڑو، ہیں؟ تے تو کی اپنے مہماناں نی پئی وی، تو کی دھی نے رشتیاں نا پیا وا، تے اس کی کیا آخنی ہے؟ اس کی میں بھیجیا سا، میں آخیا سا جا، او نہیں سی جانی، اس کی میں بھیجیا سا، میں آخیا جا آخنے، دادی نے پیٹا ہی بڑا سخت درد آ۔ او خسم کتھائی، تو کستے آئی ہے لومبڑیے؟ او تو کستے آئی ہے، تو کی کس بلایا؟ او خسم اپنے کی بھیج، اس کی آخ میکی ڈاکٹرا نے کھڑ، جلدی کر وائے۔ او ماڑیاں آندراں پھٹی تے باہر اچھن لگیاں نی وائے۔ آ مرنے تساں، میں بیاہی تے آئی ساں تے تساں نے رنڈی رونا سنیا سا، تے حالے توڑی تساں کی اے درد نہیں گئے۔ ساری زندگی جس طرح ماڑی دھی نے رشتے نا کوئی اچھنا یا جس طرح کوئی مہمان اچھنا، اسے طرح تساں کی درد نے اٹھن لی پینے۔ اگا پچھا تساں کی کوئی درد نہیں اٹھنا۔ تے تو ڈینے تو کی تانا میں چھوڑنی، بس انہاں کی رشتے آلیاں کی جان دے۔ تہاڑا میں چونڈا او پٹساں آئی، میں تہاڑے چونڈے پر ایک بال چھوڑ دتا نا، تو ماڑا ناں بٹائی چھوڑیا۔ تے اے کپڑے کس نے لائے نی؟ ماڑی دھی نے کپڑے اندروں نویں کڈی تے تو لائے، لوا ڈینے۔ فٹو فٹ کر اے کپڑے لوا، جلدی کر۔ تے اپنے او لا کمے آلے کپڑے، تے جلدی جائی تے واشنگ مشین لا تے سارے کپڑے دھو کرنے۔ چل ڈینے لوا کپڑے۔ چاچی، میکی تے سکینہ اے کپڑے دتے سن، آخنی سی مہمان آئی سن تے انہاں نے سامنے اے کپڑے لائی تے جائیاں، تے می تے نہیں سا پتہ، می تے سکینہ دتے سن اے کپڑے۔ سکینہ دتے سن نا، تے ماڑی سکینہ نا دل جڑا ہے نا موم ہے، او تہاڑے جیسے چھل چتر عورتاں کی جاننی کوئی نہ، اس کی پتہ ہی کوئی نہیں۔ اے جڑی منہ پر شریف زادی بنی گئی نا، اے وچوں وچ ٹائی کڑیا سپ ہے، ٹائی کڑیا سپ۔ اے سوہنا منڈا تکی تا فٹو فٹ تو بہانا کری سوہنے کپڑے لائی۔ او جے دادی ماندی سی تے تو سادی مادی بنی تے جائی ہے نا۔ اے سوٹ شوٹ سٹی تے تو اندر آئی ہے۔ کہ جے منڈا تو بھی تکی کی نا، میں تہاڑیاں ناساں چیری تے رکھی چھوڑساں، میں تہاڑے چڈے چیرساں، میں چھوڑنی کنا۔ ایک واری مہماناں کی جان دے، اج تو تک میں تہاڑا حشر کیا کرنی ہاں۔ اے نا ہمیشہ تکنی رہنی، اے تکنی رہنی، ڈین کوئی نہ کوئی پٹھا کم کراں۔ ہیں؟ حالے تک تو مشین کیوں نہیں لائی؟ کیا کرنی ہے اتھا کھلی تا؟ پوڑ اے کپڑے تا فٹافٹ مشین لا۔ ہاں، پوڑ۔ لان لگی ہاں چاچی۔ اوئے۔ مکر نہ کر۔ اج جڑا تو ڈرامہ کیتا نا، میکی تو زہر لگنی پئی ہے۔ کپڑے دھوئی تے فٹافٹ ماڑے کمرے نے وچ آ۔ تے او ڈنڈا وی گھنی تے اچھیاں۔ اے میں تہاڑے سارے اگلے پچھلے حساب کرساں۔ کپڑے دھو تے جلدی ماڑے کمرے نے وچ حاضر ہو۔ جلدی کر۔